اڙي هيڻا ته ڪيڏا سٺا ٿا لڳو. اري اڄ اڀاري قبر ڪٿي ٺاهون؟ اٿي يا ٻيجهي پاسي؟ ڏوڏا سائين آمي معافي ڏيو، تي ڄاڻو آتم ڄاڻي. سوڍا سائين ڀڳوان جي واسطي هي چڪر معاف ڪريو، مانجي توبه. پنهنجي ابي ڏاڏي جي توبه. تون وڏي پٽيلي ري اوطاق مٿي نوڪري ڪري اهو سٺو ڪو پيو ڪرين. منا اي بات ۾ سازش پي نظر آئي. گنگا، مين اي سڀ ڪجهه تانجي ڪري ڪيو آهي. جين ٻه پئسا ڀيڙا ڪري ڪاڪي رام جي ري لالچ پوري ڪران. دنيا ري ڏانهن ڪيو آهي اهو سون گهوريو جيڪو ڪن ڇني. ائين ڪري هون ڪهان ٿي خيال ڪريان. ڪٿي ڦاسي نه ڄائين وڏي پٽيل ري ڄار ۾. پٽيل سائين همين گلاب ته ڏاٽي مٿي پئي ڏنو. همين ايئي لاء اهڙو ڄار وڇايس ڪي اي به ياد ڪرسي. فاطمه، گلاب نا ته همين گهمائي ٿا ليان. ايئرو ست پيڙهيون ياد ڪرسي. سوڍي ۽ سارنگرو بلو ڪر. ٿي جاسي سائين بلو ٿي جاسي. اوهين رڳو ٻه ڏينهن صبر ڪرو منا ٺيڪ ٿيڻ ڏيو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.